حاضرین، جیسے ہمیں بلتی زبان کے مٹنے کا غم ہے، دکھ ہے کہ یہ زبان مٹتی جا رہی ہے، وہاں کچھ لوگ آج بھی اس زبان کے زندہ ہونے اور زندہ رہنے کی علامت سمجھے جاتے ہیں، جن میں سے ایک آج ہمارے ساتھ موجود ہیں۔ اس عہد میں بلتی میں بہت اچھے شعراء کے صف میں ان کا شمار ہوتا ہے۔ جناب یوسف کھسمن صاحب، گزارش کرتا ہوں آپ یہاں تشریف لائیں اور اپنا کلام پیش کریں۔ جناب یوسف کھسمن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعر چی باسید بس کھیونگسے جو۔ تھدے تھونگ نہ دوقفی میونگ لا، سونے تھونگ نہ تھیاق تُو والے۔ تھدے تھونگ نہ دوقفی میونگ لا، سونے تھونگ نہ تھیاق تُو والے۔ ستورے سونگ نہ رن می یونگ لا، ن٘ونے تھونگ نہ تھیاق تُو والے۔ ستورے سونگ نہ رن می یونگ لا، ن٘ونے تھونگ نہ تھیاق تُو والے۔ دیکھہ یو کھوق کھولی ژھوق تھن٘ی نُو، زگقپا مہ تھوبفی میونگ لا۔ کھوق کھولی ژھوق تھن٘ی نُو، زگقپا مہ تھوبفی میونگ لا، مندوق ژھری نُو پقزی تھونے تھونگ نہ تھیاق تُو والے۔ مندوق ژھری نُو پقزی تھونے تھونگ نہ تھیاق تُو والے۔ دیکھہ یو تھوسپا فلُوگی نتِنگ پوے۔ تھوسپا فلُوگی نتِنگ پوے، رِن تریا نہ یو مہ تھیاق لے۔ تھوسپا فلُوگی نتِنگ پوے، رِن تریا نہ یو مہ تھیاق لے۔ لق ہرژیب چی سونگسے گوے کھہ گونے تھونگ نہ تھیاق تُو والے۔ تھوسپا فلُوگی نتِنگ پوے، رِن تریا نہ یو مہ تھیاق لے۔ لق ہرژیب چی سونگسے گوے کھہ گونے تھونگ نہ تھیاق تُو والے۔ لیکن یو کھسمن پولو لہ ہلتا لا تھون فِنگ نُو می ہرژا بین یود۔ کھسمن پولو لہ ہلتا لا تھون فِنگ نُو می ہرژا بین یود۔ بِنٹھوے کھورین ہرتے کھہ ژونے تھونگ نہ تھیاق تُو والے۔ کھسمن پولو لہ ہلتا لا تھون فِنگ نُو می ہرژا بین یود۔ بِنٹھوے کھورین ہرتے کھہ گونے تھونگ نہ تھیاق تُو والے۔ فرمائش یو انجم صابر والا نا۔ ن٘ا لا اونگ اونگ زیرے چھون تم پو یان٘ی۔ ن٘ا لا اونگ اونگ زیرے چھون تم پو یان٘ی۔ چدے یود سُوک سنِنگی زگوے لم پو یان٘ی۔ ن٘ا لا اونگ اونگ زیرے چھون تم پو یان٘ی۔ چدے یود سُوک سنِنگی زگوے لم پو یان٘ی۔ ن٘یا لا شاعرے مشق زیرین چی۔ ن٘یا لا شاعرے مشرق زیرین چی۔ کھیرین یود قائد اعظم پو یان٘ی۔ ن٘ا لا اونگ اونگ زیرے چھون تم پو یان٘ی۔ چدے یود سُوک سنِنگی زگوے لم پو یان٘ی۔ ن٘یا لا شاعرے مشرق زیرے نا۔ کھیرین یود قائد اعظم پو یان٘ی۔ ینگ غزل شعر چی پا یو۔ دِرِنگ ژل کھن چی نہ تھُوکسے نہ چھنگ تھونگسید۔ خدا سترُونگ کھن۔ دِرِنگ ژل کھن چی نہ تھُوکسے نہ چھنگ تھونگسید۔ خدا سترُونگ کھن۔ گو لا تھونگفو خنودے مہ بزوب پہ ینگ تھونگسید۔ دِرِنگ ژل کھن چی نہ تھُوکسے نہ چھنگ تھونگسید۔ خدا سترُونگ کھن۔ گو لا تھونگفو خنودے مہ بزوب پہ ینگ تھونگسید۔ خدا سترُونگ کھن۔ گو لا ن٘ا تِک چی تھونگسیدپا۔ شی گِک خسمسے ایشن ژھبسے۔ گو لا ن٘ا تِک چی تھونگسیدپا، شی گِک خسمسے ایشن ژھبسے۔ دیرِنگ سنِنگ چن چوسے مونگول پو گنگ تھونگسید۔ خدا سونگ کھن۔ گو لا ن٘ا تِک چی تھونگسیدپا، شی گِک خسمسے ایشن ژھبسے۔ دیرِنگ سنِنگ چن چوسے مونگول پو گنگ تھونگسید۔ خدا سونگ کھن۔ حکیمی سی ن٘ا لا کھسترونگ زیرے جلتہ بیاسے یودپا۔ حکیمی سی ن٘ا لا کھسترونگ زیرے جلتہ بیاسے یودپا۔ ن٘ا دو لا سنا مہ بیا مِنگ نہ شیطان تھونگسید۔ خدا سونگ کھن۔ ن٘ا دو لا سنا مہ بیا مِنگ نہ شیطان تھونگسید۔ خدا سونگ کھن۔ دیکھہ نہ یو چھنگی مِنتھوک چی کھوانگ لینما می ینمی زلفو چن نمزینگ۔ چھنگی مِنتھوک چی کھوانگ لینما می ینمی زلفو چن نمزینگ۔ ہلتنین میونگ لا سُو لا مرچا کھگنگ تھونگسید۔ خدا سونگ کھن۔ ہلتنین میونگ لا سُو لا مرچا کھگنگ تھونگسید۔ خدا سونگ کھن۔